سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجي بستدال وزيناتات دايركتور صيتا امريكا بغداي فتنه قتلت دونالد ترامب كاب سلطانا ملققه ارترا بلعلي امباسادر سودان بيرترا كومدما ابلعلي منقد اير ايثيوبيا زوسدته وسانات زملكت وصي زله زينا قداي منستر ايثيوبيا ابي احمد بزعبه حقاونت حوحات املكيتو زهابو مغلصن كالن زتقال خونيو ابزا چانل دما ناي وتر تخاتلتنا مخان سبسكرايب كتغبرون نتناي دول ملكت كطوقن بخبر يقدمكم دايركتور اغلغلوت صيتا حبرات منقستات امريكا كيم تشيتل ابلعلي بريزيدنت امريكا نبر دونالد ترامب دحرز تفصمه فتنه قتلت بزتفطرها غوافات صيتا كاب سلطانا وريدا كيم تشيتل نسرحتنيات تتكال ابزل اخو تدبداب سنبتا كم دايركتور مطن نتزغاطمه غدلت صيتا ملو حلافنت يوسد يايلا بسوني اب سنيت تهاجر بزعبات فتنه قتلت دحرز تخايده اكاتعي مسرح ابلات سلف ديمقراطسن ريبابليكانن اتابع السلطان كاب سلطانا كتورد صقطي غيرهم نيرم دونالد ترامب اما جمرتنا يزورحي بنسلفانيا بزكايدو غوسغواس مرچا ابلعليو بزعبا استفصمه فتنه قتلت نزغربله حتوتات ملس مهاب مسابيت ابالات بايتقطعو منا وسغي مصيو اتا دايركتور ابتت مال صحافه تدبدابه وترو طلبات اتتكال قدامنت يزهب بمبال لبي عبيها نزو سانه كم زوسد تقيسا ابز حلفه سمون صعق مرمره خغبرن كله ناتي كاب سلطان موراد نفسو كفكم اقداس الاخت تكال نمفصامه تغبرو زلكم عبيت سرحات مسنخا زفطر كخون ايدلن يلا بريزيدنت جو بايدن ابزوصم مغلص دما نعسرتات عامتات زهابته حزباو اغلغلوت كم زمسغن غليصو بزعباتي ب13 حمله زغاطمه كستت نمفلاط زغبر ناص اغمغام يقصلالو اتناي موداتا وصيت نخغمغم دما بهانقوتا يصبه امعلتتي ازغاطمه ነገር ዳግማይ ከኸውን ከም ዘይክእል ኩላትና ንፈልጦ ኢና ኢሎ ኣብ ቀረባ እዋን ሓድሽ ዳይሬክተር ክሸይ ምዃኑ ገሊጹሎ ኣብዝዋን ሚኒስተር ድሕነት ውሽጢ ዓዲ አሌሃንድሮ ማርካዮስ ንሮናልድ ሮው ጊዜያዊ ዳይሬክተር እትትካል ገይሩ ሸሚዎሎ ሮናልድ ሮው ን24 ዓመታት ኣብታ ኣገልግሎት ክሰርሕ ጸንሐ ገድም ክኢላ ኣገልግሎት ጸታ ኮይኑ ካብ ሚያዝያ 2023 ጀሚሩ ምክትል ዳይሬክተር ኮይኑ ክሰርሕ ይጸኒሑ ፕሬዝዳንት አሜሪካ ጆ ባይደን እታ ጸታን ድሕነትን ኣብ ስልጣን ዘለዉ ፕሬዝዳንት ነበርን ካልኦት ሰብ ስልጣንን ዝከታተል ትካል ከተመርሕ ጸንሐት كيم تشيتل اب 2022 دايركتور غيرو شمت زهبا قدميو اب تتكال اب استفلالي صفحتات ن27 عامتات اغلغلا نيرايا ترى ابل صيتا خوينا تسرحله اب زنبرت اوان دما ابتي ب11 مسكرم 2001 زتفصمه غبر شبراو مدقعت نيويورك نتناي شعو مكتل بريزيدنت زنبرت ديك تشيني كابيت منغست وايت هاوس موصا تساتيفا نيرايا مكتل تحاغازيت دايركتور مكالخل سرحيتات قدم مخانا دما بايدن مكتل بريزيدنت اب زنبرو لوان تقاصصاريت زرزر مكالخليتات دحنت بايدن كوينا سريحه ونيرايا دحرتي ب13 حمله 2024 ابلعل دونالد ترامب استفصمه فتنه قتلت جن سرحان حلافنتان امواطر اتي صنيحو حج دما بغزا فقاده كاب سلطان لغالا ኤርትራ ነቴን ነጥፈታት ኤምባሲ ሱዳን አበስ መራክ ካታተል ጽንሐ ፈጻመ ጉዳያት ኩትሰጎ ውሳነ ከም ዝወሰደት አልሸረቀት ትበሃል ማዕከን በዕላው ናይ ማህበራዊ ገጻት ኢንተርኔት ሒሳባ ገይራ ሓቢራ እታ ማዕከን ኣብቲ ዘርጊሓቶ ዘላ ዜና መሰረት ናይ ዲፕሎማሲ ምንጭታት ዝሓበርዋ መንግስቲ ኤርትራ ነቴን ነጥፈታት ኤምባሲ ሱዳን ኣብ ኤርትራ ካታተል ጽንሐ አምባሳደር ኻሊድ ዓባስ ኣብ ውሽጢ 72 ሰዓታት ካብ መሬት ኤርትራ ክወጽእ ትዕዛዝ ሂቡ ሰጊግዎ ኣሎ ያኢላ بزعبازي ኤርትራ ኣብ ልዕሊ ኣምባሳደር ወሲዳቶ ዘላ ውሳነ ብዝምልከት በወገን ኤርትራ ዝወፀ መግለጺ ዘየለ ኮይኑ በወገን ሱዳን ውን ዕላዊ መግለጺ ኣይተዋሃበናሎ ካልእ ምስ ኤርትራ ኣብ ዝተሓሓዝ ዜናታት ኤርትራ መንገዲ ኣየር ኢትዮጵያ ናብ ኣስመራ ዘካይዶ ዝነበረ በረራ ክቋረጽ ውሳነ ወሲዳ በዓል መዚ ሲቪል አቪዬሽን ኤርትራ መንገዲ ኣየር ኢትዮጵያ ካብን ናብን ኣስመራ ከካይዶ ጸንሐ በረራታት ክቋርጾ ከም ዝወሰነ በዘውጽኦ ዕላዊ ምልክታ ኣፍሊጡሎ እቲ በዓል መዚ ኣብ ጋዜጣ ሓዳስ ኤርትራ ናብ ኩሎም ገያሾ መንገዲ ኣየር ኢትዮጵያ ኢሉ ኣብ ዘውጽኦ ምልክታ ናብ ከምዚ ውሳነ ክበጽሕ ዘገደዶ ምኽንያታት ብምጥቃስ እቲ መንገዲ ኣየር ካብ 30 መስከረም 2024 ጀሚሩ ካብን ናብን ኤርትራ ካይዶ በረራታት ክቋረጽ ምዃነ ገሊጹ በዓል መዚ ሲቪል አቪዬሽን ኤርትራ እቲ መንገዲ ኣየር ኣብ ልዕሊ ካብን ናብን ኤርትራ ዝንቀሳቐሱ ገያሾ ከወርዶ ጸንሐን ዘሎን ዘይንቡር ንግዳዊ ነጥፈታት ብፍላይ ድማ ስልዒት ዘይፍትሓውን ዘይርትዓውን ናህር ዋጋታት ምስራቅ ምዕናው ምጥፋእ ኩቱር ምድነጓያት ባልጃታትን ገያሾን ካልእን ክፍጸም ምጽንሑ ገሊጹ መንገዲ ኣየር ኢትዮጵያ ብ1998 ብሰንኪ ዝተወልዐ ደቡባዊ ኩናት ኤርትራን ኢትዮጵያን ካብን ናብን ኤርትራ ዘካይዶ ዝነበረ በረራታት ከም ዘቋረጾ ዝፍለጥ ኮይኑ
كلتين هاجرات أب كل تشحن 10 شومنتن مس ممصا قدامي مينستر أبي أحمد ناب سلطان دهر 10 عمت ب10 شومنت حمله كل تشحن 10 شومنتن سرع برات داقم جميرو نيريو كابت إوانات حيزغا اتمن قد دائر بسرع كابنا بالناس مرا براتات ككايت صنحيو حجغا سيفيل افيشن إيرترا وتيو أبزولو مقلصي دهر على 3 مسكرم كل تشحن 24 من قد دائر إثيوبيا نابس مرا زي كايدو كابنا بن براتات تقليلو كقوارصيو سيفيل افيشن إيرترا أبز مقلصيو من قد دائر إثيوبيا قدلتاتو كإرمن نقدايات كحسا كخفلن بوغن بعل مزي سيفيل افيشن نزغربو لحتو عشش مبالو كتاقسن كولو اتمن قد دائر كاب 3 مسكرم جميرو كابنا بن إيرترا كايدو صنح براتات كقوارص توسينو خمزولو بمحبار كلهم قياشو من قد دائر إثيوبيا قعزوم كيسانخل بأوانو أمارا استاد كنادي تلابيو نابس مراكو قعز صنح بوزحات تقعز من قد دائر واقات من قد دائر كاب نورنو العلس لزي تقاننا كم زخونا بمحبار مررهم كقلت اني حميوم اتمن قد دائر أبكل التشحن 10 شومنتن كجمرون كله كابنا بن أسمرا نيروبي $400 زخفل زنبره أبزوان لعل الشحن $300 كم زدي بزفلت كوينو أبكالوت مسمراتون بتماسسال اتواقع آمنا كبيت كم زخونا كنقرص اني حيو بجاكازيك قد محجيتك أديس أبابا نابس مرا زقبر زنبره قعزو ساعتين 4 دقائق نزوست كوينو واقع تكيت أستاد $1,000 بس يحزب المرراتات كسمع اني حنيريو ازي خون مر من قد دائر إثيوبيا نلعل 75 عمتات نافريقاوያን ናብ ሓደ ንምምጻእ ጻዕረ ክገብር ከም ጸንሐ በመግላጽ ናፍሪቃውያን ወገናትና ንምዝማዝ ዕላማ የብልናን ይዝብል መንገድ ዳይር ኢትዮጵያ ናብ ኤርትራ እንትርፈትሓ ሓሊፉ ኣብ ቀዳመ ሰንበት ዝገብሮ ዝነበረ መቆራጽ በረራታት መዓልታዊ በረራታት ካብና በናስመራ ከካይ ጸንሕዮ ናብ ኤርትራ በጀካ መንገድ ዳይር ኢትዮጵያ መንገድታት ኣየር ግብጺ ቱርኪ ዱባይን በረራታት የካይድዮም ኣብዚ ሓለፈ ቀረባ ሰሙናት ድማ ኣብ መንጎ ኤርትራን ዓዲ ጣልያንን ብዝተበጽሐ ስምዕ መንገድ ዳይር ዓዲ ጣልያን ናብ ኣስመራ በረራ ክጅምር ምዃኑ ተገሊጹ ነይሩ ኣብ ትግራይ ንኣስታት 2 ዓመታት ድሕሪ ዝተኻየደ ኩናት ሕጋውነቱ ዝተሰረዘ ሕወሓት ቦርድ ምርጫ እንተዘይ መዝጊብዎ ኣብ ሃገራዊ ምርጫን ፖለቲካዊ መድረኻትን ክሳተፍ ከም ዘይክእል ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ አብይ አሕመድ ኣፍሊጡ ሕወሓት ብወገኑ እቲ ብፖለቲካዊ ውሳነ ዝሰኣኑ ሕጋውነቱ ንኽምለስ እምበር ከም ብሓድሽ ንኽምዝገብ ከም ዘይደሊ ገሊጹሎ እቲ ቀዳማይ ሚኒስተር ትማሊ ኣብቲ ሃገር ዝንቀሳቐሱ ዝተፈላለዩ ፖለቲካውያን ሓይልታት ኣብ ብርክት ዝበሉ ሃገራዊ ጉዳያት ኣዘራሪቡ ነይሩ ኣብዚ መድረኽ ዘተ ምስቲ ድሕሪ 2 ዓመት ዝካየድ መበል ሻውዓይ ሃገራዊ ምርጫ ብዝተሓዝ ኣብ ዝተልዓሉ ሓሳባት ጉዳይ እቲ ክሳብ ሕጂ ሕጋዊ ኣፍልጦ ዘይብሉ ኣብ ትግራይ ዝንቀሳቐስ ዘሎ ሰልፊ ሕወሓት ተላዒሉ እቲ ውድብ ብሰንክቲ ምስ ማእከላይ መንግስቲ ዝተፈጥረ ፖለቲካዊ ምስሓብ ናብ ዕጥቃዊ ግጭት ድሕሪ ምእታው ቦርድ ምርጫ ኣብቲ ሃገር ከም ፖለቲካዊ ሰልፊ ክንቀሳቐስ ዘኽእሎ ዝነበረ ሕጋዊ ኣፍልጦ ከም ሰረዘ ይፍለጥ ነዛ መልኪቱ ኣብ መንጎ ሰልፍታት ብልጽግናን ሕወሓትን ከምኡውን መንግስቲ ፌደራልን ግዜያዊ ምሕዳር ክልል ትግራይን ዝተፈላለዩ መድረኻት ዘተካየዱ ምጽንሖም ይዝከር ሕጂኻ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ አብይ አሕመድ ከም ፈጻመ ስራሕ ክሰርሖ ዝግባእ ስራሕ ሙሉእ ብምሉእ ከም ዝሰርሕን እቲ ሕጂ ዝተርፍ እቲ ሰልፊ ሰላምን ሕጋዊ መንገድን ተኸቲሉ ኣብ ቦርድ ምርጫ ምዝጋብ ከም ዝኾነ ከመልክትን ከሎ ሕወሓት ኣብ ውሽጢ 2-3 ሰሙን ካብኡ ትጽቢት ዝግበሩ ሰነዳት ኣማሊኡ ናብ ቦርድ ምርጫ ብምኻድ ብሕጋዊ መንገዲ ተመዝጊቡ ወይ ሕጋዊ ፍቃዱ ክምለስ ብምግባርዩ ጉባኤ ከካይድ ዘለዎ ይብል እቲ ቀዳማይ ሚኒስተር ወሲኹ ከምኡ እንተዘይገይሩ ግን ቦርድ ምርጫ ንሕወሓት እንተዘይተቐቢልዎ እውን ሕጋዊ ሰልፊ እንተዘይልዎ ግን ኣብ ምርጫ ክሳተፍ ኣይክእልኒ መንግስቲ ክኸውን ኣይክእልኒ ክብልውን ብዛዕባ ሕወሓት መግለጽ ዝሃበ ሕወሓት ነዚ ሕጋዊ መስርሕ ከየካየደ ድማ ሓፈሻዊ ጉባኤ ከካይድ ከም ዘይግባእ ጠንቂቑ ይኹን እምበር ሕወሓት እቲ ብፖለቲካዊ ውሳነ ዝሰኣኑ ሕጋውነቱ ንኽምለስ እምበር ከም ብሓድሽ ንኽምዝገብ ከም ዘይደሊ ወሃቢ ቃል እቲ ሰልፊ ኣማኑኤል ኣሰፋ ንማዕከን ዜና ቢቢሲ ገሊጹ እዩ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም